خبر بيبل، اتي آفيسر جو بچاء ٿيو يا نه؟ نه مائي ڪٿي، ان ويچاري آفيسر جون دانهون ته هتي ٻڌڻ ۾ پيون اچن. ڏس الله توبه توبه. او الله الله او ماء نڀاڳن ٻانهن ڀڃي وڌي ابا. مجيري کان ته بچي ويندا، بس رڳو آفيسر کي بچاء. ڇا ٿيو آهي؟ ڇا ٿيو آهي آفيسر کي؟ بس بابا ادا هٿ پري ڪر، هٿ پري ڪر، هدو هٿ پري ڪر، هٿ پري ڪر. همت ڪر بابا، همت ڪر. هليا هليا با هليا هليا. پري ٿيو، پري ٿيو، سڀ پري ٿيو. ٽٻو اچي ويو، ٽٻو اچي ويو آفيسر کي ڏسڻ. تو سڀ پري هٽو، مون کي ڏسڻ ڏيو. ٽٻا مون ۾ هٿ نه وجهجانء، ٽٻا، ٽٻا مون ۾ هٿ نه وجهجانء. بابا آفيسر، اسين ماٺڙي ڪري اکيون پنهنجون بند ڪري ڇڏيندا آهيون. باقي ٻانهون اهو ٽٻو پيو جوڙيندو آ. بابا ٻانهن ڏسڻ ته ڏي، ٻانهن ضربيل آ يا ڀڳل آ؟ ابا يا حسين ابا ڙي ابا پري ٿيو پري ٿيو سڀئي پري ٿيو پري ٿيو سڀئي. ائين ته ٻانهن ڪانه ٺهندي، پر توهان ٿورو اچو مون ڏي هيڏانهن. هلو هلو ڏا هلو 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 هلو. اڙي تون ته هل نه ڊي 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 ڇا ٻڌي. الله خير ڪري، هڏ ته ڏاڍو ڏکيو جڙندو آهي. ابا اهو ته ٻڌاء بابا ٻانهن ڀلا ڀڳي آ يا ضربجي پئي آ؟ بابا سڌي سئين ٻانهن ڀڳل آ ۽ سڄي به وئي آ. بابا بابا هاڻي منهنجي هڪڙي صلاح وٺو هاڻي هيئن ڪريو. مجيريء جي اچڻ کان پهرين ٽٻا ٻانهن ڳنڍيس، پوء پٺيو چاڙهيس يا ڇا به ڪريس، ٻانهن جوڙيس. نه ته بابا جنهن مهل مجيري آيو آهي، خبر اٿو ڇا چوندو آهي؟ نه ته ڇورن کي ته هڻي کڏ ۾. مان ته چوان ٿو ته ڪو آفيسر صفا چٽ آهي ٻيو. گهرئون نڪري ڇو ٿو؟ ها ڍڪيا ويٺا هجن نه گهر ۾. هاڻي اوڙس اوڙس رنڀي پيو ٿو رنڀي. هاڻي ڇڏيو تان هن ڳالهه کي، اچو ته وري منٿ ميڙ ڪيون ٿا. ها اچو هلو اچو اچو اچ ها اچو.